التي عاقبت لقاء مولودي الوجية ضد فريق اتحاد طنجة. إذن بدون إطالة سأعطي الكلمة للمدرب بيدرو باش يعطينا واحد ملخص عن تقني عن اللقاء. السلام عليكم. Comme je disais, on savait que c'était un match vraiment très difficile. Les deux équipes ont besoin de points. Nous, pour nous, c'était très important de gagner ce match et de MCO derrière. On savait qu'il fallait profiter de nos chances, qu'il y ait cet espace derrière. Si on essayait de sortir le ballon au milieu, l'assurer, les contre-attaques, on pouvait tuer le match, c'est arrivé. Eux, ils ont eu un tir, un pénalty, un tir de but. On a eu beaucoup d'occasions de pénalty. On ne les a pas concrétisés, mais le plus important pour nous aujourd'hui, c'était les 3 points. Comme ça, on a une opportunité pour pouvoir travailler en regardant le prochain match. Ok ? Je remercie MCO pour l'hospitalité et je leur souhaite une bonne continuation. Ok ? نظرا للاكراهات ديالي وقت نتمناو باش الزملاء اسئله مباشره. سي كيتاب. سي بيجيس لاما. En constatant que le match a été bien serré dans le milieu et que vous pouvez faire des pénétrations de l'axe de la défense. Vous avez réussi à ça. Est-ce que... À la question. Bien sûr, c'est notre match, c'est mon premier match avec l'IRT et c'est le commencement. Il nous reste notre demi-finale et on doit assurer le maintien le plus vite possible pour pouvoir se soulager. Maintenant, bon, on ne sait pas encore quand c'est le prochain match, mais je crois qu'on a des jours pour pouvoir travailler tranquillement. Et on savait que le MCO essayer de jouer beaucoup sur les côtés. On avait eu Diakité qui tombait sur le côté, surtout le premier but sur le côté gauche, et on créait un 3 contre 2 sur le côté. Mais ce qu'on a dit aux joueurs, c'est essayer d'assurer, et à la fin ils vont que centrer. On a commis une faute, ils ont eu un pénalty, mais même comme ça, on savait qu'on aurait beaucoup d'espace, on aurait beaucoup de contre-attaques, parce qu'on collait le style de FCO, et c'est ce qui est arrivé. On pouvait même terminer le match avec un score beaucoup plus grand. Merci. Ça fait. C'est... On voyait quel était le jeu. Quand je fais le MCO, je fais le point fort. Alors, normal, dans un match, là, c'est des joueurs de foot, mais c'est des baby foot. Alors, on savait que notre côté droit, quand il subit le zen, alors on voyait le jeu. Alors, on laissait l'arrière droit, il prend comme un faux troisième arrière central. C'est bien. Après, avec 2-0, il fallait maintenir le milieu de terrain. Alors, on a mis 2 milieux défensifs. Et on a essayé de créer le milieu bien et sortir au contre-attaque. On a réussi. Alhamdoulilah. Ok. يعني كنا منعرج، كنا استعدينا بما فيه الكفاية. كان عندنا تخوف هو اللي وقعنا فيه. يعني احنا باش نذكركم بأن منذ 5 مارس جرينا الدورة 20. يعني فوالا فيت لو كونت، شوفوا شحال هذه ما لعبناش. غاب ايقاع ديال التنافس، كنا خفنا منه. ظهر في الماتش ديال بركان في اخر الدقائق خانتنا التنافسيه، لاننا كنا توقفنا 5 اسابيع، دابا توقفنا 2 اسابيع لاسباب يعني كلشي الجميع يعلمها. اظن بانه بدايه المقابله سيناريو كارثي، هدفين في يعني في 8 دقائق، هذا دليل قاطع بان ما كانش دخول، ما كانش تركيز بما فيه الكفايه، يعني اخطاء بدائيه فرديه اللي ما كناش منتظرينها. ما تلومش اللاعبين، لا اظن بانه انا اتحمل المسؤوليه كامله. حاولنا نرجعوا في اللقاء، كذلك حنا كنا تنعرفوا فريق طنجه يعني فريق جريح، يعني بعد خساره في مدينه الرباط امام الجيش برباعيه، كنا تنتظروا رده فعل كذلك مع تغيير المدرب السيد بدرو بن علي. كنا تنتظروا باش واحد رده فعل ديال الكبرياء، يعني ديكليك بسيكولوجيك كما يقال. كنا درنا تغييرات في الوقت المناسب، لكن ظن انه تراجع يعني محقوم. اتحاد طنجه بغاو يحافظوا على النتيجه، يعني تكتلوا بكتله، لعبوا في فترات كثيره من اللاعب كانوا تيدافعوا بخمسه ديال المدافعين، يعني مساله
زعما عادي، احنا ما تلوموهمش على هذا. احنا دخلنا مهاجم ثاني، دخلنا كذلك لاعبين بحس هجومي في الاطراف، وفي 40 المباراه الاخيره كنا ما تنتخذوش القرار المناسب، رغم بانه كان تسرع في انهاء الهجمه. كذلك اللاعب الطويل في المرتدات انهك انا، يعني خصنا نكونوا ضد اللاعبين. كنا جرينا كثير في المباراه، جرينا كثير. اظن بانه هزيمه خصنا نجوزها، يعني اولا ذهنيا، لان مباراه الرجاء يوم الاثنين ستكون اقوى، يعني في مركب الجميع تعرفوا بانه تكون يعني جماهير كثيره. اظن بانه خصنا تكون عندنا واحد رده فعل، رده فعل ديال الكبرياء. لا الوم اللاعبين، رغم انه ما كانش في الميم ايطا ديسبري، ما لعبوش بنفس الحماس، ما لعبوش بنفس التركيز المعتاد، يعني ايطا ديسبري ديالهم كانت مختلفه. اليوم انا اعلم الاسباب، اسباب خارجيه ما عندهاش علاقه بالكره. رغم انه انا الاوان اعتذر للانصار، خيبناهم في الليله الرمضانيه داخل الملعب الشرفي، تظلم جميع مكونات النادي والمدينه يلتفوا حول الفريق. لا شيء حسيم، سعد مقابلات متبقيه 27 نقطه، لا شيء حسيم. ما صنع واحد القضيه، ما تدوش الى عمرك طرحتيها، منين كنا منين انتصرنا دار الانتصار؟ تلعبوا بنفس الاسلوب بنفس الحماس، حنا تلعبوا كره حديثه جدا، تبنيو ابارتير في غارديان دو بوف، خطه لم تكن عشوائيه، توظيف اللاعبين كان بطريقه دقيقه. ما عرفتش انا واش تفرجت في هذه المقابله او لا، وجد الحكم ديالك ولا ديال الانصار، هذا من جهه، هذا ماشي سؤال، هذا حكم قيمه وفيه كثير من الذاتيه. مي غادي نجاوب على ما تضمنه هذا الحكم قيمه اللي ما عنده حتى شي اساس من الصحه. المقابله جريناها بنفس اكيد الغياب ديال انور هو الوحيد اللي كاين، يعني الغياب ديال ولادي كذلك المصاب اللي استرجعناه ما بغيناش نغامروا به، هذا من جهه. دخول اللاعبين النغمي ولا كوناتي، هادو دازوا في المولوديه ولاعبين بقيمه فنيه، ما كناش نرجعوهم لما ما كانش عندهم الجاهزيه. تنعرفوا بان الانتدابات في الميركاتو الشتوي تتكون من الصعب باش ادماجهم في المنافسه، خاصه بان ديمبا ما كانش يلعب مع المغرب الفاسي، كذلك المغربي ما كانش يلعب، والميركاتو الشتوي تتكون العرض يعني اقل من الطلب، يعني تكونوا اللاعبين قلال في السوق، وهذا هو الاشكال اللي كاين. ضرب انه اللاعب الاخر هارون كذلك لاعب كان يلعب في لاجيسكا، لاعب مركز السدي، هذا في لاكاف. لا اظن انه يعني كان حكم قيمه في نظري، يعني فيه شويه ديال كان صعب قصح شويه يعني بالنسبه للاعبين. اظن انه الا كنت متبع المسار ديالنا، حد الهزيمه اكيد انه لم تكن من المتوقعه كما ذكرتي، والانصار وذكرتي مشاكل خارجيه سي امبورتون، المشاكل التي يعيش فيها النادي. مي الحديث ديالك وتقييمك للتكتيك والكوتشين وكيف دبرنا المقابله، اظن انه مجانب للصواب. ابراهيم انت كنا عندنا انوار، ما كانش انوار خطا ايلي، لان اللعبه الاخر كيلعبوا واقفين ويلعبوا ظهر لا ديفون، خطا واحد اللي اندريب اللي يدي فما يدي انهم لاعبين اطراف. اذا لا طرنا هذا زي لاعبين اطراف، كيف انهم تفضلوا باش يدخلوا لعمق الملعب باش يقريب لا سوبيريوريتي نيميريك. ما تنساش بان كذلك بجانب ديمبا قربنا دياكي ديال ديمبا باش نحاولوا نفيكسي الجرفي وكوناتي، وهذا ما حصل. اكيد انه في الكواري كذلك حمزه السمومي استعملناه كثيرا من دخل معاوي، لانه كان يدخل لعمق الملعب. بالنسبه للمراح ضمن انه في غياب كريم الولادي هو الخيار الوحيد اللي كاين، لاعب شاب عنده 22 سنه. اخر سؤال تفضل. كما كانت رده فعل اليوم ديال اتحاد طنجه، احنا كنعرفوا الاجواء في مدينه الدار البيضاء بطبيعه الحال كيفاش كانت، يعني كنا منعرج، كنا تنستعدينا بما فيه الكفايه، كان عندنا تخوف هو اللي وقعنا فيه. يعني احنا باش نذكركم بان منذ 5 مارس جرينا الدوره 20، يعني فوالا فيت لو كونت، شوفوا شحال هذه ما لعبناش، يعني غاب ايقاع ديال التنافس، كنا خفنا منه. ظهر في الماتش ديال بركان في اخر الدقائق خانتنا التنافسيه، لاننا كنا توقفنا 5 اسابيع، دابا توقفنا 2 اسابيع لاسباب يعني كلشي الجميع يعلمها. اظن بانه بدايه المقابله سيناريو كارثي، هدفين في يعني في 8 دقائق، هذا دليل قاطع بان ما كانش دخول، ما كانش تركيز بما فيه الكفايه، يعني اخطاء بدائيه فرديه اللي ما كناش منتظرينها. يعني ما تلومش اللاعبين، لا اظن بانه انا اتحمل المسؤوليه كامله. حاولنا نرجعوا في اللقاء، كذلك احنا كنا تنعرفوا فريق طنجه يعني فريق جريح، يعني بعد خساره في مدينه الرباط امام الجيش برباعيه، كنا تنتظروا رده فعل كذلك مع تغيير المدرب السيد بدرو بن علي، كنا تنتظروا باش واحد رده فعل ديال الكبرياء، يعني
يعني ان ديكليك بسيكولوجيك كما يقال. كنا درنا تغييرات في الوقت المناسب، لكن ظن انه تراجع يعني محقوم اتحاد طنجة، بغاو يحافظوا على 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 النتيجه، على النتيجه يعني تكتلوا بكتله، لعبوا في فترات كثيره من اللعب كانوا في دفعوا بخمسه ديال المدافعين، يعني مساله زعما عادي، احنا ما تلومهمش على هذا، احنا دخلنا مهاجم ثاني، دخلنا كذلك لاعبين بحس هجومي في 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 الاطراف، وفي 40 امتار الاخيره كنا ما تنتخذوش القرار المناسب، اظن بانه كان تسرع في انهاء الهجمه، كذلك اللاعب الطويل في المرتدات انهكنا، يعني خصنا نكونوا ضد اللاعبين، كنا جرينا كثير في المباراه، جرينا كثير، اظن بانه هزيمه خصنا نجوزها يعني اولا ذهنيا، لان مباراه الرجاء يوم الاثنين ستكون اقوى، يعني في مركب الجميع تعرفوا بانه تكون يعني جماهير كثيره، اظن بانه خصنا تكون عندنا واحد رده فعل، رده فعل ديال الكبرياء، لا الوم اللاعبين، اظن بانه ما كانش الميم ابا ديسبري، ما لعبوش بنفس الحماس، ما لعبوش بنفس التركيز المعتاد، يعني ليطا ديسبري ديالهم كانت مختلفه اليوم، انا اعلم الاسباب، اسباب خارجيه ما عندهاش علاقه بالكره، اظن بانه انا الاوان اعتذر للانصار، خيبناهم في الليله الرمضانيه داخل الملعب الشرفي، تظلم جميع مكونات النادي والمدينه يلتفوا حول الفريق. لا شيء حسيم، سعود مقابلات متبقيه 27 نقطه، لا شيء حسيم. كاين خصنا واحد القضيه، ما تدوش الى عمر طرحتيها، منين كنا منين انتصرنا ضد الانتصار؟ تلعبوا بنفس الاسلوب بنفس الحماس.